سيوهڻ ۾ ايس پي ايل جيڪو هر سال سيوهڻ اڪيڊمي جي طرفان منعقد ڪرايو ويندو آهي، ان جي ٽئين سالياني ايڊيشن جي ڊرافٽنگ سيوهڻ جي جم خانه گرائونڊ ۾ شاندار تقريب ٿي منعقد ڪئي وئي، جنهن جا خاص مهمان سيد الطاف حسين شاهه، ڊاڪٽر عبدالستار راهيپوٽو ۽ محمد يامين ڀٽو هئا. ڊرافٽنگ ۾ ڇهن ٽيمن جي اونرن جن ۾ زاهد گل ميمڻ، امام علي لاشاري، قربان علي سولنگي، ڊاڪٽر غلام عباس لوڙهائي، غلام اڪبر ڀٽ اڪبر ۽ وڏيرو نعيم نواز سولنگي شامل هئا. انهن رانديگرن جي چونڊ پڻ ڪئي. جم خانه گرائونڊ ۾ تقريب جي ميزباني اعظم علي انصاري ۽ ذوالفقار علي لاکو ڪئي. تقريب جي اختتام ۾ تقرير ڪندي ڊاڪٽر عبدالستار راهيپوٽو نوجوانن جي همت افزائي ڪندي ڀرپور تعاون جي يقين ڌياني ڪرائي. ياد رهي ته هي ايونٽ 18 نومبر کان شروع ٿيندو جنهن ۾ ٽوٽل 19 ميچز کيڏيا ويندا. سيوهڻ جم خانه گرائونڊ تقريب ۾ آيل مهمانن ٽيم جي اونرن پاران ڪيڪ پڻ ڪاٽيو.